সূরা ইখলাসের ফজিলত সমূহ। যে ব্যক্তি ওযুর সাথে 24 ঘন্টায় সূরা ইখলাস 200 বার পাঠ করবে, তার ফজিলত সমূহ বা উপকারিতা: 1. আল্লাহ তাআলা তার জন্য 300 রহমতের দরজা খুলে দিবেন। 2. তার জন্য 300 রিজিকের দরজা খুলে দিবেন। 3. তার জন্য 300 আযাবের দরজা বন্ধ করে দিবেন। 4. তাকে 66 বার কোরআন শরীফ খতম করার সওয়াব দান করবেন। 5. তার 50 বছরের গুনাহ মাফ করে দিবেন। 6. আল্লাহ পাকের ইলম থেকে ইলম এবং হেলিম থেকে হেলিমের জ্ঞান বা বুঝ তাকে দান করবেন। 7. তাকে 2000 রাকাত নফল নামাজের সওয়াব দান করবেন। 8. আল্লাহ তাআলা তাকে জান্নাতে 20টি মহল দান করবেন। 9. তার মৃত্যুর পরে তার জানাজায় 1,10,000 ফেরেশতা শরীক হবে। বিসমিল্লাহির রহমানির রহিম। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد সূরা ইখলাসের ফজিলত সমূহ। যে ব্যক্তি ওযুর সাথে 24 ঘন্টায় সূরা ইখলাস 200 বার পাঠ করবে তার ফজিলত সমূহ বা উপকারিতা। 1, আল্লাহ তাআলা তার জন্য 300 রহমতের দরজা খুলে দিবেন। 2, তার জন্য 300 রিজিকের দরজা খুলে দিবেন। 3, তার জন্য 300 আযাবের দরজা বন্ধ করে দিবেন। 4, তাকে 66 বার কোরআন শরীফ খতম করার সওয়াব দান করবেন। 5, তার 50 বছরের গুনাহ মাফ করে দিবেন। 6, আল্লাহ পাকের ইলম থেকে ইলম এবং হিলম থেকে হিলমের জ্ঞান বা বুঝ তাকে দান করবেন। 7, তাকে 2000 রাকাত নফল নামাজের সওয়াব দান করবেন। 8, আল্লাহ তাআলা তাকে জান্নাতে 20টি মহল দান করবেন। 9, তার মৃত্যুর পরে তার জানাজায় 1,10,000 ফেরেশতা শরীক হবে। বিসমিল্লাহির রহমানির রহিম। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد